اے ویڈیو ݙیکھسو ذرا غور دے نال۔ اے ویڈیو ݙکھاوݨ دا مقصد اے وے کہ لوگ آہدن پیسہ کشے کائنی۔ اے تساں لڑکی ݙیہدے پیو، اے پیسے دے راہ دے اتے ایں محفل دے وچ، ایں پروگرام دے وچ، ایں کچاری دے وچ اے فنکشن کریندی پئی ہے۔ اور جیرھے مرد ایکوں اپݨی جھولی اچ سنبھالی ٻیٹھن، جیرھے مرد ایکوں پیسے سٹیندے پئن اور ݙیندے پئن، انہیں کوں وی اے چیز سوچݨا چاہیدا ہے کہ تہاݙے گھر دے نال، تہاݙے علاقے، تہاݙے رشتہ دار کتنا غریب مسکین ہوسن جنہیں کنے ہک ٹائم the کھاݨا کائنا ہوسی۔ اگر اوہے بندے یا کوئی غریب مسکین انہیں کوں ونڄ آکھے یار 100 روپیہ تاں ݙیو، آکھسن ساݙے کنے تے ہے کشے کائنا، اساں 2010 دے سیلاب پہ ساݙا گھر آ ڳئے۔ لیکن ہک فضول خرچی، ٹھیک ہے، بے شک خوشیاں شادیاں ہوون، جو کجھ وی ہے، جیرھا فنکشن we ہے، لیکن ݙیکھو کہ انسان دی کوئی قدر کائنی، صرف پیسے دی قدر ہے، ٹھیک ہے نا؟ جیندے کنے پیسہ ہے، او سارا چیز ہے۔ دنیا ساری مردی پیسے تے پئی ہے، عزت دا کہیں کوں پتہ وی کائنی۔